بیٹی نے جدوں باپ دا دکھ ویکھیا او بیٹیاں والے او دھیاں والے او بچیاں والے جان دے ہو نا انہاں دھیاں کولوں ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے انہاں بیٹیاں کولوں پیواں دے دکھ برداشت نہیں ہوندے بیٹی ہوئے جڑی ساریاں جنت دی عورتاں دی سردار ہے تے باپ ہوئے جڑا ساری کائنات دا سردار ہے بیٹی نے اج باپ وال ویکھیا تے سیدہ فاطمہ رہ نہ سکیاں با یک زبان بول اٹھیاں آندیاں نے واہ کر بابا واہ کر بابا ہائے اج میرے ابو نو کنی تکلیف ہے ہائے اج میرے ابو نو کنا درد ہے ہائے اج میرے ابو نو کنا دکھ ہے تے میرے آقا انج بیٹی نو کول بلاندے نے انج اپنے سینے نہ لگاندے نے آقا فرماندے نہیں بیٹی ہے تیے فاطمہ آج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جان گے آج دے بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں گلویڑے والے پروانے آج گلاں بات ہو رہیاں نے اچانک انج دروازہ ہل دے سیدہ فاطمہ دوڑ کے باہر جاندیاں نے تے باہر کوئی بندہ نظر نہیں آندا پھر آندیاں نے پھر دروازہ ہل دے پھر جاندیاں نے بندہ نظر نہیں آندا تے آ کے میرے آقا علیہ السلام وردہ کر دیاں نے ابو جی بار بار دروازہ ہل دے بار بار دروازہ کھٹک دے بار جانیاں تے بندہ نظر نہیں آندا تے آقا فرما دے نہیں بیٹی فاطمہ نہیں تیے فاطمہ تینوں کی پتہ اج بار کون آیا ہے وہ بیٹی ہے تینوں نہیں پتا اج بار کوئی میرا صحابی نہیں آیا اج بار کوئی عرابی نہیں آیا اج بار میرا ابو بکر نہیں آیا میرا عمر نہیں آیا میرا عثمان تے علی نہیں آیا بیٹی فاطمہ اج بار دروازے تو آیا کھڑا ہے جیڑا تیاں نو باپا تو جدا کر کے لے جاندہ ہے بیٹی فاطمہ اج او آیا ہے جڑا اولادہ کولوں باپ جدا کر کے لے جاندہ ہے بیٹی فاطمہ اج او آیا ہے جڑا سہاگنا دے سہاگ لٹ کے لے جاندہ ہے بیٹی فاطمہ اج او آیا ہے بچے روندے نے تے روندے رہ جان بچیاں روندیاں نے تے چلاندیاں رہ جان بیٹی فاطمہ اج او آیا ہے جڑا ماپیاں کو اولاداں کھو کے لے جاندہ ہے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا۔ اور فیصلہ کر دیتا ہے تواڈے رب نے نا عبادت کرو، تسی ایک اس رب دی خاص تے اپنے ماں باپ نال احسان کرو، اگرچہ دوویں پہنچ جان بڑھاپے نو یا دوواں وچوں ایک، پس نہ کہہ انہاں دوناں نو اف تک وی، اور نہ ڈانٹو نہ دوناں نو، اور نال جدوں گل کرنی ہے بڑے ادب و احترام کرنی ہے، اور بھلا دے واسطے انہاں دوناں دے بازو اپنے، اور کہہ اے میرے رب رحم کر انہاں دوناں دے جیویں انہاں شفقت کی تھی میرے بچپنے تے۔ ازلاں دے اے روگ پرانے اج دے نہیں، ازلاں دے اے روگ پرانے اج دے نہیں، مر جاون جے باپ تے مڑ کے لب دے نہیں، ازلاں دے اے روگ پرانے اج دے نہیں، مر جاون جے باپ تے مڑ کے لب دے نہیں، پتر پاویں لکھ جہان تو مندے نے، باپ پہ آکھن سارے جگ تو چنگے نے، بابل ورگے پیار دلا سے لب دے نہیں، اے مر جاون جے باپ تے مڑ کے لب دے نہیں۔ حضرات و حاضرین، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم و شان دا ترجمہ میں عام فہم اپنی اور تساڈی زبان پنجابی دے اندر تواڈے گوش گزار کر چکے ہاں۔ اے مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 15واں سپارہ، سورت دا نام سورہ بنی اسرائیل، سپارے دا اور سورت دا رکوع تیسرا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے
امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے مکہ معظمہ اندر نازل فرمایا۔ حضرات آج دا 19 مئی 2023 دا عظیم الشان خطبہ جمعہ جو کہ جامعہ مسجد عمر فاروق رضی اللہ تعالی عنہ اہل حدیث گاؤں گلویڑا ضلع لاہور دے اندر انعقاد پذیر ہے۔ بڑے ہی پیارے بھائی برادران عزیزاً، برادر اکبر محترم حافظ ملک ساجد صاحب جنہ دی پرخلوص محبت بری دعوت تے میں اللہ دی توفیق نال تواڈی خدمت دے اندر حاضر ہو گیا۔ اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ آج دے اس خطبہ جمعہ دے مقدس پروگرام دے اندر میں ایک بڑا ہی پیارا، بڑا نرالا عنوان باپ دی عظمت دے حوالے نال باپ دے مقام دے حوالے نال اپنی گزارشات عرض کرنا چاہنا۔ دنیا دے اندر انسان دے بڑے رشتے نے، کتے اولاد تے ماں باپ والا رشتہ ہے، کتے بہنا براواں والا رشتہ ہے، کتے باپ دا پتر نال رشتہ ہے، پتر دا باپ نال رشتہ ہے، کتے ماں اور بیٹے دا رشتہ ہے۔ رب کائنات نے ان سارے رشتیاں دے حقوق سانو سمجھا دیتے، سکھا دیتے، دس دیتے، اور ماں باپ والا ایسا مقدس رشتہ ہے کہ جتھے رب کائنات نے اپنی عبادت دا تذکرہ کیتا ہے، اوتھے نال ہی ماں باپ دی تابعداری دا حکم دیتا ہے۔ پروانیوں قرآن دے اور نہیں سمجھے تے آؤ میرا دل کر دے میں قرآن سنا دیا، میں قرآن سنا کے تواڈے کلیجے آنو قرآن دی بارش نال شراب کر دیا تے شداب کر دیا۔ آواز کی ہوندی ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اللہ فرماندے نے اسی فیصلہ کر دیتا ہے اللہ دے علاوہ کسے دی عبادت نہ کیتے جائے، اللہ دے علاوہ کسے نو مشکل کشا نہ منیا جائے، اللہ دے علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں، اللہ دے علاوہ اولاداں دین والا کوئی نہیں، اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں۔ عبادت کرنی ہے تے ایک رب دی کرنی ہے۔ اگے اللہ فرماندے نے اپنے بڑھے ماں پیاں دا احترام کرنا ہے، اپنے ماں باپ نال احسان کرنا ہے۔ اگر دوویں بڑھاپے نو پہنچ جان یا دوواں وچوں ایک انہاں نو اف تک بھی نہیں آکھنا، انہاں نو چڑکنا بھی نہیں، انہاں نو ڈانٹنا بھی نہیں، انہاں نہ جدوں گل کرنی ہے اچھی گل کرنی ہے، بڑے ادب و احترام نال کرنی ہے۔ پروانیوں قرآن دیو ماں باپ ایسی عظیم نعمت نے اے دنیا تے انسان ایک وارا میسر آندی ہے۔ اگر ماں دنیا تو چلی جائے، باپ دنیا تو چلا جائے، بندہ ٹکرا مار دے، بندہ ادھر ڈگ دے کدی ادھر ڈگ دے، ترلے مار دے، کتے ماں دا پیار لب جائے، کتے باپ دیاں وفاواں لب جان، پر جدوں اے دنیا تو چلے جان انہاں دا پیار دوبارہ نہیں ملدا، اے وفاواں تے محبتاں دوبارہ نہیں ملدیاں۔ اس واسطے انہاں دا ادب کرنا ہے، احترام کرنا ہے، انہاں نال محبت کرنی ہے، پیار کرنا ہے، انہاں دے نال بدتمیزی نہیں کرنی۔ اوے نانا باپ تیرا نمازی ہے، او دا تے ادب کرنا ہی کرنا ہے، باپ تیرا حاجی ہے، او دا تے ادب کرنا ہی کرنا ہے، باپ تیرا تہجد گزار ہے، او دا تے احترام کرنا ہی کرنا ہے۔ باپ مشرک بھی ہوئے، باپ کافر بھی ہوئے، قرآن دس دے باپ مسلمان نامی ہوئے، باپ مشرک بھی ہوئے تے مشرک باپ نال بھی بڑے ادب نال گل کرنی ہے، بڑے احترام نال بات کرنی ہے۔ تو سے آخنا آفت جی کتھے لکھی ہے؟ لو قرآن سن لو ذرا، میرا دل کردہ ذرا تو انو قرآن سنا دیاں۔ سپارہ 16واں سورہ مریم، لو ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے، تسلیاں کر لے آجے، جمعے تو بعد اینا کھنل تک لے آجے۔ آوازاں دیاں نے اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ ذرا کہو نا سبحان اللہ۔ قرآن تیرے تو لکھ وار میں اپنی جان قربان کر دیا، قرآن میں تیرے تو کروڑ جان ہوئے تے کور کماما۔ آوازاں دیاں نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ یا ابت۔ اینا الفاظ سے دھیان کریں ذرا، اینا لفظاں تے غور کریں ذرا۔ بار بار آج میں قرآن پڑھاں گا، انج دے الفاظ آنگے یا ابت یا ابت، اینا لفظاں تے توجہ کرنی ذرا۔ فرمایا اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔
اگے کیے یا ابتے انی قد جانی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اللہ جنہیں آئے نے انہاں سارے دے سینے اج قرآن دے نور نال منور فرما، اللہ انہاں دے سینے قرآن دی خوشبو نال معطر فرما۔ پروانے ہو قرآن دے ہو، ترجمہ سن لو ذرا۔ فرمایا میرے پیغمبر ابراہیم علیہ السلام دا تذکرہ کرو، اے میرے محبوبہ میرے ابراہیم دا ذکر کرو جڑا ساڈا سچا نبی سی، اپنے باپ دے سامنے کھڑا ہے، اللہ دا خلیل اپنے باپ دے سامنے کھڑا ہے تے کی آندا ہے اذ قال لأبیہ یا ابت اے میرے ابا جی لم تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ ابا جی ہے جڑے بت سندے ہی نہیں، آ جڑے ویندے ہی نہیں، جڑے نفع نقصان نہیں پہنچا سکتے، جڑے اپنے نفع نقصان دے مالک نہیں۔ ابا جی تہاڈا نفع نقصان دے مالک کیویں ہو سکدے نے؟ تے اے میرے ابا جی گل ٹھیک ہے میں تہاڈے تو چھوٹا ہاں، گل ٹھیک ہے میں نکا ہاں، تسی میرے باپ ہو میں تہاڈا پتر ہاں، تسی میرے پیو جے میں تہاڈا بیٹا، پر ابا جی میرے کول ایسا علم آ گیا ہے او دی پیروی کرنی پینی جے، میرے پیچھے چلنا پینا جے، تے ابا جی مینوں ڈر بڑا ہوندا ہے کتے تسی شیطان دے پیچھے نہ لگ جاؤ، ابا جی شیطان دی عبادت نہ کر لو، ابا جی مینوں ڈر بڑا ہوندا ہے کتے شیطان دی گل نہ من لو۔ گلویڑے والے آ ویکھ لے باپ جیڑا مشرک ہے بتاں دا پجاری ہے، باپ جیڑا ہے بہت کڑ کڑ کے ویچدا ہے فروخت کردا ہے، تے پتر رب دا نبی ہے، اور نبی نہیں بلکہ جد الانبیاء ہے، کئی ہزار نبیاں دا باپ ہے، تے جڑا اس نبی دا باپ ہے او مشرک ہے بتاں دا پجاری ہے۔ تے ویکھ لے جناب ابراہیم علیہ السلام نے کن الفاظ نال پکارے ہے، کن القابات نال پکارے ہے، کیڑے انداز نال بلائے ہے، کیڑے رنگ ٹنگ نال بلائے ہے۔ اوے نوجوانا تو تے اج نمازی باپ دا حیا نہیں کردا، تو تے اج اپنے تہجد گزار باپ دا حیا نہیں کردا، اپنے نمازی باپ دا ادب نہیں کردا، احترام نہیں کردا، انہاں نال بدتمیزیاں کرنا، اوے ابا انج انج آوازاں مارنا، تے کئی تے خود بدبخت انسان نے او باپ نو گالیاں کڈن تو حیا نہیں کردے، باپ نو مندہ بولن تو حیا نہیں کردے۔ جاؤ سوشل میڈیا اس بات دا گواہے کہ نہیں ایسے پتر نے جنہ بیٹیاں نے جنہ پتران نے چھوٹی جی گل دی وجہ تو ایک مرلہ زمین دی وجہ تو سکے باپ دے سینے جو گولیاں چلا دیتیاں، کنے ایسے پتر نے نکی جی گل
گل دی وجہ تو اپنے باپ دیاں گردناں تے چھریاں جلا دیتیاں کنے ایسے پتر نے اوے اپنی نکی نکی گل دی وجہ تو سکے باپ نو قتل کر دے نظر آ رہے نے میری کنہ نے ایک واقعہ سنیا میں سنیا ایک نوجوان ایک گھر دے اندر کسے وجہ تو گھریلو مسئلہ بنیا تے لڑائی ہو جاندی ہے باہر چلا جاندہ ہے باہر جا کے پٹرول لے آندہ ہے اپنے گھر وچ آیا تے اے دی ماں تے دا باپ تے اے دا ایک ویر کچن وچ بیٹھے نے چولہا گیس والا جلدہ پیا اس بدبخت نے انج پٹرول سٹیا زندہ ویر بھی جل گیا اے دی زندہ ماں بھی جل گئی تے دا زندہ باپ بھی جل کے راکھ بن گیا ظالمہ کی گناہ سمادہ انہیں تیرو جمعہ کیوں ہوئی اے گناہ باپ دا انہیں تیرو پیدا کیوں کیتے آج کوریاں بانے شرم نہیں آتی اس باپ نال بدتمیزیاں کرنے اس باپ دیاں بے ادبیاں کرنے جیڑا باپ تو چھوٹا جیا سے تینوں کندیاں تے چک کے لے جاندہ سی تینوں موڑیاں تے اٹھا کے لے جاندہ سی بازار لے جاندہ سی آندہ سی بول میرے پترا کیڑی چیز چاہی دیو اشارہ کر تیرا اشارہ این جو چیز والے بعد وچ جاندہ سی تیرا باپ او چیز تینوں پہلے لے کے دیندہ سی اس باپ دیاں گستاخیاں کرنے اس باپ دیاں بے ادبیاں کرنے اے ویکھ لے اللہ دا خلیل تے اپنے باپ نو کیویں بلاندے کیویں پکار دے تے کی آندے ابا جی مینوں ڈر بڑا ہوندے کتے شیطان دے پیچھے نہ لگ جایا جے ابا جی مینوں بڑا خطر ہے کتے رحمان دے عذاب وچ گرفتار نہ ہو جایا جے تے باپ مشرکے آندے قال یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وَاہْجُرْنِی مَلِيًّا آندہ پترا اگر تو باز نہ آیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا تینوں میں گھروں بے کر دیاں گا تینوں میں وطنوں بے وطن کر دیاں گا تینوں شہروں کر دیاں گا تے پتر اینا فرما بردارے پتر اینا تابعدارے باپ دبکے مار دے باپ چڑک دے باپ دابے لان دے تے پتر آن دے قال سلام علیک اچھا ابا جی میں چلیا میرا سلام ہے گلویڑے والیا ویکھ لے مشرک باپے وہ آندہ میں کروں کٹ دیاں گا آفت جی وہ آندہ میں کروں کٹ دیاں گا وطنوں بے وطن کر دیاں گا کہ پتر آندہ ہے اچھا ابا جی میرا سلام ہوئے اللہ ساڑیاں اولادہ نوینج دیاں بڑا دے کافر باپ دا احترام کیتے تے عمر ہو گئی 80-86 سال انج رب دے سامنے ہاتھ اٹھا دیتے تے اللہ دا خلیل کی اندے رب حب لی من الصالحین اے اللہ منو پتر عطا کر دے اللہ منو بیٹا عطا کر دے تے نال ایک گل ہور بھی کر دیتی کیا کھیا اللہ منو پتر دے تے نیک دے کیا کھیا اللہ پتر دے تے سارے بولو یار اللہ پتر دے تے نیک دے فرمایا خلیل جی رب جلیل فرمایا تیری دعا قبول ہے اللہ کیویں قبول ہے
فرمایا فبشرناہ بغلام حلیم، فرمایا تو نیک منگے ہے اسی تینوں پتر حوصلے والا دے آنگے، اسی تینوں پتر بردبار دے آنگے، اینا حوصلے والا ہوئے گا، اینا بردبار ہوئے گا، پتر دی گردن تے چھری بھی رکھے گا تھلے پہ آ تیرا پتر سی نہیں کرے گا۔ تے پھر رب دے خلیل نے چھری رکھی کہ نا؟ اگلی ایت پڑھ لو ذرا۔ ایک دن اپنے بیٹے نو سامنے بٹھایا، اپنے پتر نو سامنے بٹھایا، تے کی آندے نے قرآن پڑھ لیا جے، قرآن ترجمے والا قرآن لے کے تسلیاں کر لیا جے۔ آوازاں دیاں نے وَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ سپارہ سورہ صافات، حافظو قاریوں نوٹ کر لو ذرا۔ فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا لفظ آن لگ گئے، قَالَ يَا أَبَتِ قَالَ يَا أَبَتِ، ہائے قرآن میں تیرے تو صدقے جاواں تے لکھوار میں اپنی جان قربان کر دیاں۔ قرآن نے مسئلے سمجھا دیتے، قرآن نے نچوڑ کٹ دیتے، قرآن نے گلہ مکا دیتیاں، خلاصے قرآن نے کٹ دیتے۔ فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى، اگے کیے قَالَ يَا، پڑھ لو قرآن، قَالَ يَا أَبَتِ، آکھو یا، سارے پڑھ لو یا آباتے، یا آباتے، اس لفظ اندر مٹھا سائیں بڑیاں، اس لفظ وچ لذتیں بڑیاں۔ یا آباتی فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ باپ آندہ پترا 3 دن گزر گئے نے، میں تینوں تھلے لٹایا تے تیری گردن تے چھری رکھی ہے تے میں تینوں ذبح کر رہا، تے پتر بھی تے فرما بردار سی نا، ساڑھے والا ماحول تے نہیں سی نا۔ ابا تینوں ایسی عمر اس عمر چیزیں خواباں آنیاں نے، بڑھا جو ہو گئے ہیں، بڑھاپے تے چلا گیا، تینوں ہونے جدے خواب آنے نے، پر نانا پتر آندے یا بت فعل ما تؤمر، ابا جی جویں رب دا حکم ہویا کر گزرو، اللہ نے چاہیا تے میں صبر پان والیاں وچوں ہوواں گا۔ پھر صبر کر کے وکھایا، احترام کر کے وکھایا۔ ایک ہوئی پتر اسماعیل علیہ السلام جدوں جوان ہو جاندے، شادی ہو جاندی ہے، تے ایک دن جناب خلیل علیہ السلام دا دل کیتا میں اپنے پتر نو مل کے تے آواں۔ نکلے شام جو نکلے، فلسطین جو نکلے، آئے مکہ مکرمہ اندر تے آکے پتہ کیتا اسماعیل کتھے وے، آوازاں دیتیاں تے جناب اسماعیل دی بیوی آندی ہے کیڑے اسماعیل نو لبنے، دل کرے کار آوے نہ آوے ہوتیاں مرضیاں۔ جناب خلیل فرماندے نے پتر دس گزارا کیویں ہوندا ہے، آندی ہے کوئی شے لب جائے
کوئی ٹکر لب جائے تے کھا لیدا نہ لوے تے سو جائیدا چپ کر کے رب دے خلیل سمجھ گئے عورت نہ شکریے آندے نے میرا پتر اسماعیل آئے انہوں آکھی پترا گھر بڑا پیار ہے گھر دی تحلیل اچھی نہیں انہوں بدل ہے تے جناب خلیل علیہ السلام ایک گل کر کے ٹر جاندے نے اور دونوں جناب اسماعیل بھی آ جاندے نے تے دوروں ہی پکار دے آ رہے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی جیڑے فرما بردار ہونا انہوں نے خوشبو آ جاندیاں نے انہوں نے ماپیاں دیاں مہکا آ جاندیاں نے کی آندے نے جناب خلیل اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تاں ہے سی ملنے دی باپ دی کر آندے تے دسو ہستی کوئی آئیے ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائیے گھر آئے نا حال وال پوچھیا کوئی آیا گیا تے او بھی بیان دیئے حضرت صاحب ایک بابا جی آئے سی ایک بزرگ آئے سی آئے سنا انہاں دا چہرہ کنجدہ سی کی حال وال سی تے کی آندی ہے داڑھی ہے ناتھی رنگی ابراہیم نام سی پیارو تے شوقوں توانو کہندے سلام سی پیارو تے شوقوں توانو کہندے سلام سی دہلیز نہیں چنگی کوئی گل سمجھائیے ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائیے تے جناب اسماعیل کی آندے نے جانی بدبخت اوتے ابو ہمارے سی جانی انج لگتا ہے تجھے میں میرے باپ دی قدر نہیں کی تھی انج لگتا ہے تو پانی نہیں پوچھیا کھانا شانا نہیں پوچھیا جانی بدبخت ہوتے ابو ہمارے سی اگ وچ چھلانگ لاگے رب دے پیارے سی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی تابعدار اولاداں نو ماپیاں دیاں خوشبو آئی جاندیاں نے فرما بردار پتراں نو اپنے ماپیاں دیاں مہکا آئی جاندیاں نے پروانے او قرآن دیو باپ پتہ لگا اینی دیر تو میں دس رہا سنا رہا کہ باپ پاویں مسلمان ناوی ہوئے باپ پاویں کلمہ گو ناوی ہوئے باپ کافر بھی ہوئے مشرک بھی ہوئے اس باپ دا احترام کرنے اس باپ دا ادب کرنے تے اللہ دنیا تے صلاتہ کر دین دینے پروانے او قرآن دے او گل سن لو ذرا باپ دا جیڑا بندہ بھی ادب کر دے احترام کر دے اللہ تعالیٰ اس بندے نو دنیا تے اپنی رحمت نال بدلہ عطا کر دین دینے سورہ بقرہ پہلا سپارہ دعا کرو اللہ پڑھنی نصیب فرمائے سنے آجے نا سورہ بقرہ دا پتہ ہے نو سورہ بقرہ کیوں آندے نے آؤ آج تو انہوں بھی دس دیا اللہ ایک بندہ بنی اسرائیل دے دور اندر بڑا مالدارے بڑا تاجرے ایدے کل پتر کوئی نہیں ایک کوئی بیٹی ہے انہیں اگے اپنے پرادہ پتر لے کے پالیا اپنا پتیجہ پالیا انہوں پال دا سنبھال دا پیا اے جڑا اس بندے دا پتیجہ ہے اس تیرے دل وچ گل آ گئی کیوں نہ ہوئے چاچا میرا بڑا مالدار ہے بڑا تاجر ہے تے میں نو قتل کر کے تے دے مال تے قبضہ کر لوں چاچا مار دے ہونی چاچے نو قتل کیتا جا رہے
और चाचे ते दूर रह गए, सके प्योवां दी गर्दनां ते छुरियां चल रही ने। दिल विच ख्याल आया चाचे नूं मार दियां ते दी बेटी नाल निकाह कर लवांगा। बदनीयती आ गई, दिल च फतूर आ गया। इन्हें एक दिन मौका पा के चाचा कतल कर दिता ते लाश महल्ले अंदर किसे घर दे दरवाजे अगे सट आया ते दिने आपे ही रोला पा दिता, मेरा चाचा नहीं लभदा। लभदा लभदा इस दरवाजे अगे आया, इन्हें आखिया साडा बंदा इन्हें घर वालियां ने कतल कीता है, असी आके सास लवांगे या बदला लवांगे या लड़ाई वास्ते तैयार हो जाओ। फैसला जनाब मूसा अलैहिस्सलाम को लाया। हजरत बंदा कतल हो गया ते कातल नहीं पे लभदा। जनाब मूसा अलैहिस्सलाम ने अल्लाह दी वही नाल दसिया, एक गां ज़बा करो। की करो? सारे बोलो की करो? गां ज़बा करो। इस गां दा गोश्त दा एक टुकड़ा मकतूल न लगा दिओ। मकतूल बोल के दसेगा मैनू कतल किन्ने कीता है। इन्हां आख्या मूसा को गल करन वाली कर, सानू मजाक करन दे। गां दा ते गोश्त दा ते बंदे दा की तल्लक है? ते नबी जेड़ा हुंदा अपनी मर्जी नाल नहीं बोलदा। नबी जदों भी बोलदा रब दी वही नाल बोलदा। इन्हां आख्या मूसा को गल करन वाली कर। इन्हां फिर अपना गुनाह ते छुपाना सी ना। कहन लगे अच्छा गां ज़बा करने आ, ए दसो गां किंज दी होवे, कलर किंज दा होवे, बुढ़ी होवे, जवान होवे? गुनाह छुपाना सी, अपना कतल ते छुपाना सी ना। जनाब मूसा अलैहिस्सलाम ने अल्लाह दी वही नाल दसिया, इंज दी गां होवे ना ओ बुढ़ी होवे, जर्द रंग दी गां होवे, निशानियां दसियां इंज दी गां होवे। हुण लभदे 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 गां लभदी कोई नहीं। हाफिज इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने लिखिया उसी दौर दे अंदर एक नौजवान है, एक बंदा, एक नौजवान है, अपने बाप दा बड़ा फरमा बरदार है। एक गां लभी ते बाप दे फरमा बरदार कोलों लभी। गां लभी ते बाप दे ताबेदार कोलों लभी। ए फरमा बरदार किन्ना कुए? तफसीरा वाले ने लिखे है ए नौजवान एक दिन अपने घर विच मौजूद है ते बाहर एक ताजर आया, एक सुदागर आया। इन्हें आके आवाज लगा दी, मेरे को हीरा बड़ा कीमती है, हीरा ले लो, 70,000 दा हीरा है। केड़ा बंदा है जेड़ा मेरे को हीरा खरीदेगा? ए नौजवान बाहर आया, आके आंदा यार थोड़ी देर रुक जा, जिस अलमारी अंदर पैसे पए ने ओ अलमारी दी चाबियां मेरे बाप दे सराने ने, थोड़ी देर रुक जा, मैं तेनू 70,000 ही दे देंगा ते तेरे को हीरा खरीद लांगा। आंदा थोड़ी देर रुक जा, मेरा बाप आराम कर रहा है, थोड़ी देर ठहर जा, मैं तेनू 70,000 दे के हीरा खरीद लवांगा। ओ ताजर आंदा अगर हीरा लेना ही ते हुणे लिया पैसे, तू 70 देने, मैं तेनू 60,000 च दे देंगा। तो बाप दा फरमा बरदार पुत्र आंदा, ओए ताजरा, ओए सुदागरा, थोड़ी देर रुक जा, तू 60 आने, तू 70 आने, मेरा बाप हुणे उठ जाएगा, मैं तेनू 80,000 दे देंगा। पर मैं अपने बाप नू जगाना, बाप नू नहीं जगाना। और जान दे हो ना इन्हां बुढ़ियां नू पहली गल ते नींद आउंदियां ही नहीं। जे नींद आ जा ते इनू तंग ना करी, इनू परेशान ना करी। एक बारी अख खुल गई ते सारी रात तड़पदा रहेगा, सारी रात नींद नहीं आएगी। इन्हें आखिया हुणे लिया पैसे 50,000, मैं तेनू हुणे दे देंगा।
ਇਹ ਆਂਦਾ ਥੋੜੀ ਦੇਰ ਰੁਕ ਜਾ ਯਾਰ ਮੈਂ ਤੈਨੂੰ 90 ਦੇ ਦੇਵਾਂਗਾ। ਉਹ ਆਂਦਾ ਹੁਣੇ ਲਿਆ। ਇਹ ਘਟਦਾ ਗਿਆ, ਉਹ ਨੌਜਵਾਨ ਵੱਧਦਾ ਗਿਆ। ਕਰਦਿਆਂ ਉਹ ਆਂਦਾ 30,000 ਹੀ ਲੈ ਆ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਹੀਰਾ ਦੇ ਦੇਵਾਂਗਾ। ਇਹ ਆਂਦਾ ਯਾਰ ਥੋੜੀ ਦੇਰ ਰੁਕ ਜਾ, ਮੈਂ ਬਾਪ ਨਹੀਂ ਜਗਾਣਾ, ਥੋੜੀ ਦੇਰ ਰੁਕ ਜਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਲੱਖ ਦੇ ਦੇਵਾਂਗਾ ਤੇ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਹੀਰਾ ਲੈ ਲਵਾਂਗਾ। ਪਰ ਬਾਪ ਨੂੰ ਜਗਾਣਾ, ਬਾਪ ਦੀ ਨੀਂਦ ਖਰਾਬ नहीं करनी। ਉਹ ਸੁਦਾਗਰ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਆਂਦਾ ਸੌਦਾ ਲੱਗਦਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਬਾਰੇ ਚ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਇਹ ਨੌਜਵਾਨ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸਿਲਾ ਕੀ ਦਿੱਤਾ ਹੈ, ਬਦਲਾ ਕੀ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਗਾਂ ਲੱਭੀ ਤੇ ਇਸ ਨੌਜਵਾਨ ਕੋਲੋਂ ਲੱਭੀ। ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਆ ਗਏ। ਆਂਦੇ ਨੇ ਓਏ ਨੌਜਵਾਨਾ ਗਾਂ ਤੇਰੇ ਕੋਲ ਵੇਚਣੀ ਆ। ਆਂਦਾ ਨਾ ਨਾ ਇਹ ਤੇ ਗਾਂ ਮੇਰੇ ਬਾਪ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਵੇਚਣੀ। ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਯਾਰ ਜਿਵੇਂ ਵੀ ਹੈ दस किन्ने पैसे लाने लेने, एक ले ए बदले 2 गावां ले ले। आंदे ना ना, आंदे ने दे बदले 5 ले ले। आंदे ना ना ए बदले 10 ले ले। आंदे ने ना ना, आंदे ने ए बदले 15-20 ले ले। आंदे ने ना ना। फैसला जनाब मूसा अलैहिस्सलाम को जांदा है। आंदे ने गायक नौजवान को ले उते नहीं देंदा। जनाब मूसा फरमांदे ने जिवें भी हुंदा जे ओ गां खरीद लो। करदियां ए नौजवान को दोबारा इकट्ठे होके आए। आंदे ने ओए नौजवाना एक पासे गां रख दे, एक पासे सोना रख दे, सोने दे बराबर तोल के गां दे दे। ते हजारां दा घाटा खादा, हजारां दा नुकसान बर्दाश्त किया, रब ने करोड़ां दा नफा अता कर दिता। बाप दी ताबेदारी दी वजह तो, बाप दी खिदमत गुजारी दी वजह तो वेख ले हजारां दा घाटा बर्दाश्त किया ते रब ने करोड़ां दा नफा अता कर दिता है। परवाने कुरान देओ, बाप दी ताबेदारी जेड़ा बंदा भी करदा है अल्लाह दुनिया ते सिला अता कर देंदे ने, ते जेड़ा बंदा नाफरमानी करदा है रब दुनिया ते आखिरत अंदर जलील कर देंदे ने। जनाब यकूब अलैहिस्सलाम पुत्रा ने सताया ना, तंग कीता ना, पुत्र नू जुदा कीता, फिर दूसरे नू जुदा कीता। ते वेख ले ओ पुत्र ने जिन्ना बाप नू सताया ते एक वेला होया, एक टाइम आया फजी सदका मंगन ते मजबूर हो गए। एक टाइम आया सदका मंगन ते मजबूर हो गया। ओए परवाने बाप दा अदब ते करना ही करना, बाप दे यारां बेलियां दोस्तां दा भी अदब ते एहतराम करना। मैनू याद आया हजरत अब्दुल्ला बिन उमर, आखो रजी अल्लाह ताला, सारे आखो यार रजी अल्लाह ताला, उच्ची सारे आखो रजी अल्लाह ताला, रजी अल्लाह ताला नुमा। एक दिन जा रहे ने, जांदियां जांदियां एक बुढ़ा बाबा है ते पैदल जा रहा है। जनाब अब्दुल्ला बिन उमर सवारी तो उतरे, अपनी पगड़ी उतारी इस बाबे दे सिर ते रख दी, सवारी दे दी ते नाल दा साथी आंदा हजरत एदी को थोड़ी बहुती खिदमत कर दे, राजी हो जाना सी। तुसी पगड़ी भी तार दी, कीमती सवारी भी दे दी, गल की है? ते फरमांदे ने ओ यारा ए मेरे बाप दा बेली है, ए मेरे बाप उमर दा यार है। ते आका ने फरमाया अपने बाप दे बेलियां दा हया करो, इस वास्ते मैं पगड़ी भी ला दी है ते सवारी भी इनू दे दी है। नौजवाना तू ते बाप दा हया नहीं करदा। मैनू याद आया मेरे और तुसां दे पीर मुर्शद जनाबे मुहम्मद, सारे सारे दुरूद पाक पढ़ो, जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका तशरीफ फरमान है। एक आने वाला आया, आके आंदा सोनिया मेरे बाप नू समझा लो, मेरे बुढ़े बाप नू समझा लो। आया वड्डा सियाणा, साडे नहीं अजकल कई आके मसला पूछते,
आफत जी है मेरा बाप फ्रिज चो कोई चीज मेरी इजाजत के बगैर चुक के लै जाए कोई हरज तो नहीं? मेरा बाप मेरे घरों खाना बगैर पुछन तो खा सकता है? ओ जालमा जे तेरे बाप ने तेरे घरों खाना नहीं खाना तो फिर किदे घरों खाना? ये मसले पुछते हैं अजकल। इवें उस दौर में अंदर भी ये नौजवान आया आके आंदा है सोनिया मेरा बाप मेरे घरों बगैर इजाजत दे चीज़ां उठा के ले जांदा है। आका फरमांदे ने दे बाप नूं बुलाओ। सहाबा बुलाण वास्ते गए ते नाल नबी दे यारां ने दस दिता बाबा जी तेरियां शिकायतां ते तेरा पुत्र नबी पाक नूं लगा रहा है। बाप दिल दिल विच ख्याल करदा आया शेर पढ़दा आया कोई जुमले बोल बोलदा आया मेरे आका अलैहि सलाम दे कोल आया ते आका फरमांदे ने ओए बाबा जी बुजुर्गो ओ जुमले ते मैनू सुनाओ जेड़े तुसी रास्ते विच दिल दिल विच पढ़दे आ रहे सी। बाबा आंदा सोनिया मैं किसे नाल उच्ची गल नहीं कीती किसे नू मैं अपना दुख नहीं सुनाया ते तुहानू किवें पता है? आका फरमांदे ने बाबा तू मेरे कोल बाद विच आया जिबरील आके मैनू पहला दस गया है कि जेड़े बाबा जी अपने दिल विच जुमले बोल रहे सन बाबे होरां कोलों जुमले ते सुनो। आंदा सोनिया मैं भला बुढ़े बाप ने की बोलना है? सोनिया मैं अपने दिल का दुख अपने दिल नूं सुना रहा सा। सोनिया नबिया मैं ते दिल दिल विच ख्याल करदा आया ओए पुत्रा अज मेरियां शिकायतां लगान लग पे हैं। मैं ओ बापा जेड़ा चुक चुक के तेनू बाजार ले जांदा रहा ओ बापा तां भी चुक चुक के पट्ठल चुक चुक के गर्मी दे अंदर मैं लोकां दियां मजदूरियां करदा रहा। ओए पुत्रा मैं ओ बापा जेड़ा लोकां दियां चिड़कां बर्दाश्त करदा रहा ते तेरे वास्ते मैं ओ बापा लोकां दे मेने बर्दाश्त करदा रहा ते तेरे वास्ते। और पुत्रा मैं ओ बापा जेड़ा सारा दिन गर्मी दी परवाह नहीं सा करदा अपने पसीने दी परवाह नहीं सा करदा। ओए पुत्रा तेरे कपड़े मेले मैले वेंदा तेरे कपड़े गंदे वेंदा तेरे कपड़ियां ते मिट्टी वेंदा ते मैं अपने रुमाल ना तेरे कपड़ियां तो मिट्टी साफ कर। ओए पुत्रा अज मेरियां शिकायतां लगान लग पे हैं। ओए बेटिया मैनू बाप ना समझिया मैनू एक अपना गुआंढी समझ लवे हमसाया ही समझ लवे हमसाया दे भी बड़े हक हुंदे ने ते पुत्रा मैनू बाप ना समझिया अपना गुआंढी समझ के मेरियां शिकायतां ना लावे। आंदा सोनिया मैं अगला जुमला ये बोले ओए मेरे पुत्रा मैनू बाप ना समझिया ते मेहमान ही समझ लवे मैनू अपना प्यो ना समझिया अपना घर विच एक अद्धे दिन दा मेहमान ही समझ लवे क्यों ये बुढ़े 4 दिन दे मेहमान हुंदे ने ये बुढ़े एवें चंद दिन दे मेहमान हुंदे ने। ओए पुत्रा ओए परवाने गलवेड़े वाले पुछ ना उन्हां कोलों जिन्हां दे सिरां तो ये दस्ते शफकत दा साया उठ गया पुछ ना उन्हां कोलों जिन्हां नूं अज पुत्र कह के आवाज देन वाला कोई नहीं पुछ ना उन्हां कोलों जिन्हां नूं अज सीने लगान वाला कोई नहीं। ओए पुछ ना उन्हां कोलों जिन्हां नूं पुत्र कह के कोल बिठान वाला कोई नहीं। ओए पुछ ना उन्हां कोलों जिन्हां नूं बेटा कह के सीने लान वाला कोई नहीं। ये बाप आंदा सोनिया मैं ये जुमला बोले ओए पुत्रा मैनू मेहमान समझ लवे मैनू घर विच मेहमान परौना ही मन लवे नबी पाक नूं मेरियां शिकायतां ना लगावे। सियापा बयान करते ने बाबा जिवें जिवें गल सुनांदा जिवें जिवें वो बुजुर्ग गल करदा ते मेरे आका ज़ारो कितार रोई जा रहे ने नबी दियां अखां विचों आंसुआं दियां चड़ियां लग जांदियां ने
میرے آقا اتنا روئے اے داڑھی مبارک بھی آنسواں نال تر ہو جاندی ہے آقا رو کے فرماندے نے اوے بلاؤ اس نوجوان نو میرے آقا نے قانون قائم کر دیتا آقا فرماندے نے انت و مالک لی ابیکا خبردار سن لے تمہیں تے تیرا باپ تیرا مال سب کچھ تیرے باپ دے آج تم آئے ہیں کل اور کوئی آ جائے گا آقا فرماندے نے تمہیں تے تیرا مال سب کچھ تیرے باپ دے گلویڑے والے آ تینو آخر تے ایک باپ ہور سناواں تے تیرے کوئی اجازت لواں اینڈ تے تینو ایک تی تے پتر دا باپ دا پیار سناواں تینو ایک باپ بیٹی دی محبت سناواں تینو ایک باپ بیٹی دا پیار سناواں باپ کون ہے خود میرے تے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے تے 12 ربیع الاول دا دینے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کل تشریف فرمانے تے جگاں دے پیر علیہ السلام دی طبیعت کافی علیل ہے میرے نبی دی طبیعت اتنی علیل ہے پیالہ پانی والا کول پہ آئے میرے آقا انج اپنا ہاتھ مبارک باندے نے تے اپنے چہرہ پر انوار تے مال لیندے نے بیٹی نے جدوں باپ دا دکھ ویکھیا او بیٹیاں والے او تیاں والے او بچیاں والے جان دے ہو نا اینا تیاں کولو ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے اینا بیٹیاں کولو پیواں دے دکھ برداشت نہیں ہوندے بیٹی ہوئے جڑی ساریاں جنت دیاں عورتانی سردار ہے تے باپ اوئے جڑا ساری کائنات دا سردار ہے بیٹی نے اج باپ وال ویکھیا تے سیدہ فاطمہ رہنا سکیاں بیک زبان بول اٹھیاں آتیاں نے واہ کرب ابا ہائے اج میرے ابو نو کنی تکلیف ہے ہائے اج میرے ابو نو کنا درد ہے ہائے اج میرے ابو نو کنا دکھ ہے تے میرے آقا انج بیٹی نو کول بلاندے نے انج اپنے سینے نال لگاندے نے آقا فرماندے نہیں بیٹیے تیے فاطمہ آج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جان گے آج دے بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں گلویڑے والے پروانے اجے گلاں باتاں ہو رہیاں نے اچانک انج دروازہ ہل دے سیدہ فاطمہ دوڑ کے باہر جاندیاں نے تے باہر کوئی بندہ نظر نہیں آندا پھر آندیاں نے پھر دروازہ ہل دے پھر جاندیاں نے بندہ نظر نہیں آندا تے آ کے میرے آقا علیہ السلام وردہ کر دیاں نے ابو جی بار بار دروازہ ہل دے بار بار دروازہ کھٹک دے باہر جانیاں تے بندہ نظر نہیں آندا تے آقا فرما دے نہیں بیٹی فاطمہ نہیں تیے فاطمہ تینوں کی پتہ ہے اج باہر کون آیا ہے وہ بیٹی ہے تینوں نہیں پتا آج باہر کوئی میرا صحابی نہیں آیا آج باہر کوئی عرابی نہیں آیا آج باہر میرا ابو بکر نہیں آیا میرا عمر نہیں آیا میرا عثمان تے علی نہیں آیا بیٹی فاطمہ آج باہر دروازے تو آیا کھڑا ہے جیڑا تیاں نو باپا تو جدا کر کے لے جاندہ ہے بیٹی فاطمہ آج او آیا ہے جڑا اولاداں کولوں باپ جدا کر کے لے جاندہ ہے بیٹی فاطمہ آج او آیا ہے جڑا سہاگناں دے سہاگ لٹ کے لے جاندہ ہے بیٹی فاطمہ آج او آیا ہے بچے روندے نے تے روندے رہ جان بچیاں روندیاں نے تے چلاندیاں رہ جان بیٹی فاطمہ آج او آیا ہے جڑا ماپیاں کولوں اولاداں کھو کے لے جاندہ ہے آج او آیا ہے جڑا اولاداں کولوں ماپے جدا کر کے لے جاندہ ہے بیٹی اج باہر کون آیا ہے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی اے جو کرے یتیم بالانو اج کرن تو سانو آیا تے
मापियां कोलों बाल आयाने। बेटिए कौन आया दरवाजे ते? मापियां कोलों बाल आयाने। ले जावे जोर लगा के बेटी प्यारी अज मैनू तैनू ए वख बैठावन आया। ऐशा हफ्सा ज़ैनब ताई, ऐशा हफ्सा ज़ैनब ताई बेवा कर दिखलासी। ते हसन हुसैन नवासियां मिथों अज जुदा करावन आया। ते धीए कौन आया दरवाजे ते? ए आबाद कुनिंदाई कबरां, ए आबाद कुनिंदाई कबरां। बेटी अज बार ओ आया जड़ा घरां नूं वीरान कर जांदा है। अज बार ओ आया जड़ा कब्रस्तानां नूं आबाद कर जांदा है। ए आबाद कुनिंदाई कबरां शहर करे उजवाड़ा ते मौत प्याला पिलावे सबना। अज मैनू पिलावन आया। इस आलम अंदर इंज मेरे नबी ने हाथ आसमान वाल कीते ने। अचानक हाथ नीचे नीचे आने शुरू होए। इंज लगदा है सैयदा ऐशा समझ गईया, इंज लगदा है मैं बेवा हो गईया, इंज लगदा है अज फातिमा यतीम हो गई है, इंज लगदा है अज हसन हुसैन शहजादे यतीम हो गए ने। सैयदा समझ गईया अज साडा सहारा टुट गया है, अज आमिना दा लाल दुनिया तो चला गया है। सारे अपनी जगह परेशान ने ते सैयदा फातिमा की आंदियां ने अपने बाप दी जुदाई अंदर। मिशकात शरीफ अंदर मौजूद है, बुखारी मुस्लिम दे अल्फाज ने। धी की आंदी है, बेटी की आंदी है, या बताओ अजाब रब्बंदा, या बताओ इला जिब्राइल नना, या बताओ मिन जन्नतिल फिरदौसी मावा। सैयदा फातिमा रो रही ने, आंसू बहा रही ने ते नाले आंदियां ने अब्बा जी सानू छड़ के चले गए हो, अल्लाह दे बुलावे कबूल कर ले जे। अब्बा जी हुण जिबरील आएगा ओनू असी की कवांगे? अब्बा जी सानू छड़ के ते जन्नतुल फिरदौस विच डेरे ला ले जे। की आंदी है बेटी? रो रो हजरत फातिमा कहंदी, और रो रो हजरत फातिमा कहंदी अब्बा जान प्यारे तेरे बाजों मेरे ऊपर आन पे दिन पारे। अब्बा जान प्यारे मेरे केड़ा बाजों तेरे देवेगा हुन सबर तसल्ली वंडेगा गम मेरे। अब्बा जान प्यारे मेरे अंदर नहीं जाई, अब्बा जान प्यारे मेरे गल नहीं दस जाई, फिर कदों तू मुड़ के आसे अंदर नहीं जाई। ते धी की आंदी है हथ यतीमा दे सिर उत्ते। मापिया वाले हो और जिंदा मापिया वालों ते मरे मापिया वाले हो। बेटी की आंदी है हथ यतीमा दे सिर उत्ते फेरेगा उन केड़ा मैं भी अज यतीम हुईयां पाई बाप नखेड़ा।
ਦਿਸਦਾ ਅੱਜ ਮਦੀਨਾ ਮੈਨੂੰ ਸੁੰਝਾ ਪਿਆ ਚੁਫੇਰੇ ਲੈ ਚੱਲ ਮੈਨੂੰ ਨੀ ਨਾਲ ਆਪਣੇ ਤੂੰ ਬਾਪ ਪਿਆਰੇ ਮੇਰੇ सैयदा फातिमा ने अपने बाप की जुदाई अंदर इतने आंसू बहाए। मुर्रखीन ने लिखे है कि नबी अलैहिस्सलाम की वफात के बाद 6 महीने जिंदा रहियां। इन 6 महीनों के अंदर सैयदा नूं कदी किसी हसदियां नहीं वेखिया। अल्लाह जिथे मेरे आका अलैहिस्सलाम लेटे ने उन्हां दे रोज़ा अनवर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। खुदारा नौजवानों जिन्हां दे माँ बाप जिंदा ने कदर कर लो, ये नेमत दोबारा नहीं लभनी। अल्लाह मैनू तुहानू किताब सुन्नत के मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए। आखिर दावाना माशाअल्लाह। कारी काशिफ साहब आ गए। कारी काशिफ साहब माशाअल्लाह जुमा अपना पढ़ा के ते माशाअल्लाह इत्थे आ गए। बड़ी गल अल्लाह ताला सलामत रखे कारी साहब नू, अल्लाह तुहानू बरकत अता फरमाए। तो कारी साहब हुक्म फरमा रहे हैं कि शेर सुना, नमाज तो बाद ना सुना दी। हाँ, नमाज तो बाद इंशाअल्लाह कारी काशिफ साहब का हुक्म पूरा करांगे। अल्लाह ताला तुहानू खुश रखे, आबाद रखे, अल्लाह तुहानू किसी चीज़ की कमी ना दे। मैं अल्हम्दुलिल्लाह एक दीन का मरकज़ बना रहा, अल्लाह के दीन का इदारा खुड़ियाँ खास अंदर एक कसूर तो अगे थोड़ा जा खुड़ियाँ खास सारे दोस्त बाप जानते हैं। इधर जाने खब्बे हथ टूल प्लाजे के ऊपर अल्हम्दुलिल्लाह असी मरकज़ बना रहे हैं। अल्लाह की तौफीक नाल हाफिज साहब असी 1.5 महीना पहले काम शुरू किया तो लैंटर पहुँच नहीं गया, लैंटर पै गया। अल्हम्दुलिल्लाह लैंटर मुकम्मल हो गया है। ये सब अल्लाह की रहमत है, अल्लाह का फजल करम।